جيئن بايزيد سهڻو سمجهدار ٿيو آ، ماء ماء هوندي آ، دنيا جي اما چاهيندي آ، ڏسان ته اسڪول ڪهڙو ڀلو آ، نالو ڪهڙي اسڪول جو ڀلو آ، پڙهائي ڪهڙي اسڪول ۾ گهڻي آ، ٻچڙي کي اتي ڇڏيان، انجنيئر ٿيندو، ڊاڪٽر ٿيندو، هر ماء جي تمنا هوندي آ، پر ڪا ماء اهڙي به هوندي آ، چوندي آ الله جو ڪامل ولي ڪهڙو آ، ٻچڙي کي ڇڏيان ته مصطفيٰ جو غلام بڻجي وڃي. هر ماء جي تمنا هوندي آ پنهنجي ٻچڙي جي لا، هر اما اميدون رکندي آ ڇٽل فقير پنهنجي ٻچڙي ۾. اڄ بايزيد بسطامي جي اما رب کان دعائون گهرندي گهرندي خبر پئي ها ها فلاڻو الله جو نيڪ صالح ٻانهو آ جيڪو مسجد ۾ الله الله به ڪندو آ ٻچڙن کي خدا جو دين به پڙهائيندو آ پر جيڪو ٻچڙو اتان نڪرندو آ اهو ڪامل بڻجي نڪرندو آ. توجه ڪجان اما جي ڪردار ڏي نهارجان اما جي ڪردار عزيزان يزيد بسطامي جي اما ٻچڙي کي ٿي چوي او منهنجا ٻچڙا بايزيد جي منهنجي اما ڇو ته دوست عزيز ياد رکي ڇڏجان جي ول ڀلي هوندي آ ته پتو به ڀلو هوندو آ. نظام قدرت آ سلو انگوريا ڀلو جيڪو سلو نڪرڻ ۾ طاقتور هوندو آ ته سنگ تائين طاقت ڏيکاريندو آ او منهنجا مسلمان ڀا ياد رکي ڇڏجان جيڪڏهن ول ڦٽل آ ان کي ڪيترا به ويهي مٺا پاڻي پر اها ڦٽل ئي رهندي پر جي ول سهڻي آ کي مٺڙو رڳي پاڻي ڏيندين اهي پتا ڪندي جو تنهنجا سڀئي سور لاهي ڇڏيندي. سهڻي بايزيد جي جيجل اما استاد ڏي آئي او الله جا صالح ٻانها هي بايزيد ٻچڙو وٺي آئي هان ليڪن هڪڙي شرط سان هن منهنجي ٻچڙي کي پڙهاء ليڪن اي الله جا ٻانها هي هٿڙا ٿي ٻڌان تي ٻانهو نهاري رهيو آ ماء آ ٻچڙو به هڪڙو آ ٻچڙو به يتيم آ مڙس به دنيا ۾ ڪونهي ماء جو ڪيڏو عجيب خيال آ هو خدا جو نيڪ ٻانهو نهاري چوي ٿو الله جي ٻانهي تون وڃ الله تعالي ڀلائي فرمائيندو محبوب جي صدقي ڪرم فرمائيندو بايزيد بسم الله ڪري استاد جي خدمت ۾ پڙهڻ شروع ڪيائين منهنجا دوست وقت گذريو ٻار ٻارا ٻار ٻارا بايزيد جي پڙهائي شروع ٿي. حسب معمول جيڪڏهن پنج لائنون سبق جون وٺندو هو، اهي پنج هلنديون رهيون. مهينو گذريو، ٻه، چار، ڇهه، آخر اما جي سڪ ستايو. استاد کي چيائين، قبلا! اما جي سڪ ڏاڍو ستايو آ، هڪڙي رات جي موڪل ملي. جيجل اما جو وڃي ديدار ڪري اچان. استاد سوچيو، هن کي جيجل ماء، هن جي جيجل ماء شرط ڏئي وئي آ، تيستائين واپس نه موڪلجان، جيستائين محبوب جو ديوانو نه بڻجي. هاڻي مان به شرط اهڙو ڏيان، جيڪو پورو ئي نه ڪري سگهي، سواء ان جي جو مصطفيٰ جو قرب هن کي نصيب ٿئي. توجه ڪجان دوست! ان استاد چيو، او بايزيد! اجازت ڏيندومئين، پر هڪڙو شرط آ. ها منهنجا سائين ڪهڙو؟ استاد کي خبر آ پنج لائنون پڙهندو آ، چوي ٿو هي 50 لائنون جنهن ڏينهن هڪڙي ڏينهن ۾ ياد ڪندين، ان ڏينهن شام جو امڙ ڏي وڃڻ جي اجازت ڏيندومانء. پنج لائنون ياد ڪرڻ وارو ٻچڙو ڪاڏي پنج لائنون ڪاڏي 50 لائنون. مان لائنون ان ڪري ٿو چوان جيئن عام ماڻهوء کي سمجهه ۾ اچي وڃي. 50 لائنون ملي ويون چوي ٿو ها منهنجا سائين. بايزيد آيو تنهائيء ۾ ڪنڌ هيٺ ڪري روئي چوي ٿو او منهنجا ڪريم رب! منهنجي دل کي ڄاڻين ٿو، امڙ منهنجي هڪڙي آ، بيمار ٿي رهي، مولا ڪيترو منهنجو ان سان پيار آ، ان جو مون سان ڪيترو پيار آ، مولا سڪ اندر ۾ ڪيتري آ، مولا تنهنجو محبوب به يتيم هيو، مان ان جو امتي به يتيم هان، مولا تنهنجو محبوب به امڙ سان پيار ڪندو هو، مولا مان به پنهنجي امڙ سان پيار ٿو ڪيان، او منهنجا ڪريم رب ان محبوب جو واسطو ٿئي مون کي طاقت ڏي ته هي 50 لائنون ياد ڪيان ته موڪل ملي امان جو ديدار ڪري اچان. عزيزان من توجه ڪر ائين چئي روئندي روئندي پڙهڻ شروع ڪيائين. افلاڪ سي لائي جاتي هي سينون مين ڇپائي جاتي هي اري عشق و محبت ڪي مين هاٿون سي نهين نگاهون سي پلائي جاتي هي. ان عاشق ديواني معصوم ٻچڙي مهڙ مديني ڏي ڪري دانهون گهريون يار راضي ٿي پيو چند لمحا گذريا 50 لائنون ياد ٿي ويون کڻي آيو استاد ڏي سائين منهنجو سبق ٻڌو. استاد نهارڻ لڳو اي ابا يزيد پنج لائنون چوويهن ڪلاڪن ۾ مشڪل ياد ڪندو هئين سائين منهنجو سبق ٻڌو. استاد ٻڌڻ شروع ڪيو بايزيد پڙهڻ شروع ڪيو 50 لائنن ۾ هونء جيڪڏهن پنجن لائنن ۾ غلطي ٿيندي هئي اڄ 50 لائنون ائين پيو پڙهي ڄڻ استاد شاگردن کي پڙهائي رهيو آهي. سڻي بايزيد بسطامي جي استاد جي اکڙين ۾ لڙڪ اچي ويا. پڪ ٿيس ته ها هن جي جيجل جي دعائن به رنگ لاتو آ، هن جو ڪنيڪشن محبوب مديني جي مير سان ملي ويو آ. ٻچڙا توکي اجازت آ، ٻچڙا توکي اجازت آ، مگر هڪڙي رات جي اجازت آ، وڃ ڀلي جيجل امڙ جو ديدار ڪري اچ، مگر هڪڙي رات رهجان، صبح جو سويل اچجان. ها منهنجا سائين، استاد کان اجازت وٺندو، مهينن جي وڇوڙي وارو ٻچڙو پنهنجي جيجل امڙ جي پيار ۾ اچي رهيو آ. رات ٿي وئي، رات ٿي وئي، جيئن درڙي تي آيو، درڙو کڙڪائين، اندران آواز آيو، ڪير آ؟ جواب ٿو ڏي، او منهنجي جيجل اما، تنهنجو ٻچڙو بايزيد آ. ماء ٿي چوي، ڪهڙو بايزيد؟ وري ٿو چئي، اما تنهنجو ٻچڙو بايزيد. وري ماء ٿي چوي، ڪهڙو بايزيد؟ ٽيون دفعو ٿو چوي، اما تنهنجو ٻچڙو بايزيد. ماء ٿي چوي، جيڪو منهنجو ٻچڙو بايزيد آ، ان کي ته منع ڪري آئي هان، اهو ته ان ڏينهن مون سان ملڻ ايندو، جڏهن محبوب جو سچو ديوانو ٿي ويندو. تون الائي ڪير هئين، موٽي وڃ. توجه ڪر منهنجا مسلمان ڀاء، توجه ڪر مسلمان ڀاء، هوڏانهن جيجل امڙ جي جگر ڏي نهار، ٻچڙو به هڪڙو آ، پيار ڪيترو هوندو، هوڏانهن ٻچڙي ڏي وري منهنجا دوست نگاهه ڪر، ڇو ته جنهن تي يار راضي ٿيندو آ.